انتظامیہ سنگت بیایاں، بوشتاں۔ بیا ہو مرید، بیا ہو مرید، مولانا گوں مستانگے۔ تو ہانی ءِ عشقا گنوک، من پہ وطن دیوانگاں۔ واجہ حسین واڈیلا۔ گوش کنت بیلاں، گوش کنت بیلاں، دوستی و مہراں لڈتگ۔ گوش کنت بیلاں، دوستی و مہراں لڈتگ۔ جاہ بہ جاہ دیواناں مروچ آساں بنجتگ۔ مئے وتی قوم ءِ ناتفاقی ءَ گیش کتگ۔ وت ماں وت جنگ انت، مادنیں راہ اش گار کتگ۔ بے پتیں غدار و ملام واراں گیش کتگ۔ ملک دری مرداں گپتگ و بہر و بانگ کتگ۔ چہ مئے سستی ءَ ملک دری مرداں گپتگ و بہر و بانگ کتگ۔ چہ مئے سستی ءَ دری ڈونگاں پل کتگ۔ سرزمین لبواراں وتی دستا رہن کتگ۔ سرزمین لبواراں وتی دستا رہن کتگ۔ پہ مئے کوشا آرتگ و لشکر مچ کتگ۔ ہچ میارش پر نہ انت، ما وت چو کتگ۔ دست ءَ وت غداری مئے جندا وت کتگ۔ دست ءَ وت غداری مئے جندا وت کتگ۔ لاتیا سوگند وارتگ و بد لبزی کتگ۔ لاتیا زر ءِ ہاترا وتی ناموس بہا کتگ۔ واڈیلا وش گشانیں، واڈیلا وش گشانیں، یکیں بلوچ ءِ شانیں، ماتیں وطن مئے جانیں، ما ننگ ءِ پاسپانیں، ما ننگ ءِ پاسپانیں۔ بلوچستان ءِ تاریخ ءِ مستریں، طویل تریں و دراجتریں دھرنا ءَ نندوکیں منی گران مہذبیں کماش و پرجوشیں ورناہاں، امیر تریں سرزمین ءِ، دنیا ءِ امیر تریں سرزمین ءِ، غریب تریں، مظلوم تریں و وار تریں مہلوک، سلام علیکم۔ واجہ گوشی بلوچ، بلوچ ءَ عمر ءَ جمہوری جدوجہد کتا۔ بلوچ ءَ کدی زاناں کسے جمہوری جدوجہد و آئینی جدوجہد نہ کتا۔ اگاں آئین پہمال کتا، اے ملک ءَ، اے ریاست ءَ، اے حکمران ءِ جند ءَ پہمال کتا۔ یک زمانگے مرچی پدا ما تو ٹکا خان ءِ قانون ءَ استعمال کنگے، جنرل ٹکا خان ءِ کہ آئی ءَ گوشتگ ءَ، you can kill any Baloch, any way, any time. تو ہر بلوچ ءَ ہر ٹیم ءَ، ہر وہد ءَ، ہر جاگہ ءَ کشت کنے، ترا اجازت ایں۔ ما اے ریاست ءَ پو، اے ریاست ءَ چم و پوز ما داتا۔ ما وتی حق ءِ گپ ءَ جنیں، تو گوشے غداراں۔ اگاں حق ءِ گپ ءِ کنگ غداریں، غداری ایں، اگاں وتی مات و گوہارانی ننگ ءِ پاریزگ غداری ایں، گڑا اے غداری ءَ ہر وہد ءَ بلوچ کن۔ بلوچ پرچا ناراض ایں؟ بلوچ پرچا ناوش ایں؟ دنیا ءِ توکا ما گوشاں، مئے واجہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فتح مکہ ءِ ٹیما اشترا جمازا 10,000 لشکرا گوں کہ پترتا اودا ہما کفار مکہ آیاں گوں مخاطب بیت، ہمایاں کہ بارے چی چی کتگا، ما انا فاعل بکم، ما شمارا چے بکناں؟ چہ اخ کریم و ابن اخ کریم، شریں برات، شریں برات چک۔ فاذهبوا فانتم الطلقاء۔ ہما رویہ گوں ہما وہدی مسلمان بیتاں، بلے تو ڈنڈا ءِ زورا گوشے ما شمارا پاکستانی کناں، دار مان کناں شمارا، بلے شما ہیک کوکا ہبر مکنے۔ نتراشتگینے مان کناں، دگہ یکے راہ داں، سماری است تو بلوچی ترے تورگے۔ اے و طریقہ نہیں۔ تو انصاف بکن۔ وقتی انصاف کنے، اگاں ملک ترا چلائینگی ایں، گڑا بلوچستان ءَ اے وفاق ءِ حصہ ءَ بزان۔ بلوچستان ءَ بلوچاں برابری ءِ حق بدے، بلوچاں وتی برابر بزان، پرچہ اے وفاق ایں۔ تو گوشے نا بلوچ منی غلام آں، تو گوشے بلوچاں گوں ما غلامی ءِ سلوک کناں، تو گوشے ما بلوچ ءَ سبک کناں، تو گوشے ما بلوچ ءَ بے عزت کناں، تو گوشے ما بلوچ ءَ تذلیل کناں، اے چیزا بلوچ برداشت نہ کن۔ بلوچ اگاں کشت نہ کن، وتر کوشارینت کن۔ بلوچ اگاں جت نہ کن، وتر جنائینت کن، وتی ننگ و ناموس ءَ۔ ننگ و ناموس ءِ سودا ءَ ما بے نہ کنیں۔ ننگ و ناموس ءِ سودا نبی۔ و مولانا ہدایت الرحمن ءَ ما سرا جال کناں، سلام کناں۔ اے خاطری، اے خاطرا کہ تو ہر ہمے وش نیتکاں کوشش کتا و ہما بلوچ داشتگ انت وتی کرا کاسگ چٹ کہ بلوچانی میرینگ ءِ واسطہ بلوچ تقسیم کتگاں۔ صاحب ٹوکن ءِ نام ءَ تربت و پنجگور ءِ نام ءَ میڑینتگاں، آواران و کیچ ءِ نام ءَ میڑینتگاں، بلیدہ و گوادر ءِ نام ءَ میڑینتگاں، بلے مولانا ہدایت اللہ ءَ ایشانا انچیں کسیں شنی دیم سیاہ کو کہ بلوچ درو پدا آتے، اے کسیں کڈک چیرا ادا نادینتاں۔ درستیں بلوچ یک جاگہ کتاں۔ بلوچ درو یک جاگہ کتاں۔ اے جمہوری منی والا جدوجہدے۔ چو رفیق خیال کو جمہوری گپ بکنے، ما جمہوری گپ جنگا 75 سالے دم برتا، ما انگا جنے بلے۔ جمہوری اندازہ شے نشتگاں، اے مخلوق ہیں ہزارانی تعداد جمہوری اندازہ نشتا۔ تو گوشے آ دہشت گرداں، اے جمہوری اندازہ نشتگاں، پرامن حیثیت نشتگاں۔ نی تو بیا حقاں بدے۔ پدا مگو ریپینے۔ بچا بلوچا گو دمے آپی، دمے تاپی، دمے پلپل و آداپی۔ آپی ہمائیں سرا بیتا، تاپی ایشیں۔ اگاں تو نی دگا دات، گڑا پلپل و آداپی، گڑا پدا مگو۔ پدا گلگ مکن۔ بیہار مدے، چمسور مدے، چمسور ہما بلوچاں بدے کہ آیاں ہما ہراں بدے کہ تو شیری پوشاک گورا داتگاں، دیم داتگاں بلوچانی توکا، ہما بلوچاں بدے کہ ہما ہراں کہ تو شیری پوشاک گورا داتگاں، بلے چو نزاناں بلوچ ہر ءِ سرگ و شیر ءِ گرگ ءِ درمیان ءَ فرق زان۔ بلوچی چیزاں زان۔ تو چے گوشے ما بزلکٹیں شوانگیں، تو ہر روچ مارا ریپینے، بلے من ترا گوشاں اڑے احمق، شوانگ بھی دلوت ءِ دپا نہ بوجے، تو لازاں چون دنتانے۔ بلوچا اے تجربہ، بلوچ مچ بیتا وتی ننگ و ناموسا پہ بار ہر وہد ننگ و ناموسا چی استعمال کنا؟ ننگ و ناموس میں پامال کنگ بیگیں۔ آئینی جدوجہد، واجہ ما آئینی جدوجہد ہیں۔ غیر آئینی کئے کنگے گڑا؟ غیر آئینی ریاست ءِ جند کنگے۔ تئی اے رستر، چکبریں رستر کہ مئے چکاں بیگواہ کنگایاں، تو شے ہچ مگو۔ اگاں اے ظلم ءِ خلاف کسے گپ مجاں، آ مسلمانے بھی نہیں، آ بلوچے بھی نہیں۔ آ بزاں لگورے، آئی وتی دست پاد ہنی کتگا نشتا۔ منی مات گوار پریس کلبانی دیم ءَ تو گوشے جمہوری گپ بجن، واجہ ما جمہوری گپ جتا۔ جمہوری اندازہ ماما قدیر نشو اسلام آباد ءَ؟ شو نشو؟ مئے مات گوار گوں تتی شت نشت؟ مئے چک گوں تتی شت نشت؟ دستاں برز کنگا شتا۔ جمہوری اندازہ شتگا نا؟ جمہوری انداز اودا شتگا۔ نہ سلاہے گونتی، نہ تفنگے گونتی، اودا چی عزت دئیگ بیت؟ ہنی پدا رندا مئے گوار حسیبہ کمبرانی اے شتاں اسلام آباد ءَ، آیاں گوں کجام سلوک کنگ بیت جی چوکا؟ من گوشاں رویہ آیانی شر نے، مئے رویہ کدی شر نے۔ ما 75 سالے ما انگا گوشیں آئینی، آئینی جمہوری واجہ ما جدوجہد کنے، بلے جمہوری جدوجہد مانا اے نے۔ ہما لہتے مئے لیڈراں وتی دیما سیاہ کناں اسلام آباد ءِ سیاسی ہیرا منڈیانی تہا۔ ہما کہ رواں بلوچ ءِ، من گوشاں اے بلوچ ءِ ماس پارٹی نیاں، اے اسٹیبلشمنٹ ءِ تاش پارٹی ایشاں ثابت کتا وتارا۔ صاحب لاپتہ افراد، لاپتہ افراد ما کاریں، ما و لاپتہ کسے، ما بیگواہیں گونڈویں واسطہ گپ ہیں، ما اپوزیشن ہیں، ما دگہ اقتدار نہ رہیں، ما ہچا نہ رہیں۔ آخری چیز رتکا ہمائی سرا کہ الزام جنگائیں کہ مردم بیگواہ کتگنتی، آیانی واجہ ملازمت توسیع ووٹ داتگے۔ شرمی گپے نا۔ پدا بلوچ کرا اتکگاں، بلوچ کرا اتکگاں، اے سرپد باں، زکیں جٹ زاناں مرچیگیں بھی پہوالاں، مرچیگیں مخلوق درو سرپدیں۔ بلوچ ءِ کرا اتکگاں، واجہ ما ووٹ دات، اگاں دو گونڈو بے، ایشا چے بی؟ آ جاندمے بیگواہ کنگا نی زندیاتی کستیں تاج بی بی ءَ شہید کناں۔ حیات بلوچ ءَ مات ءِ دیما، مات و پت ءِ دیما، مات ءِ سریگا گوں بندگ بی و شہید کنگ بی، اشتیرا گوں۔ آ دہشت گردے نے کہ حیات ءَ شہید کن، دہشت گرد آ یا بلوچاں؟ دہشت گرد آ یا بلوچاں؟ دہشت گرد آ تاج بی بی ءَ شہید کن، آئی ءَ بازار بن داتا، آ مسلمانے نہ بیتا، آ بازار بن داتا، کیچ ءَ اتکا دار ءِ چنگا شتا تو اتکا شہید کتا۔ اے کجا انصافے؟ او پدا ہمے ڈی سی ما اودا تربت ءَ گو، اے مئے اقبال شازی کہ ہمے کوچ والے نام اقبال ہے نا؟ ما کیچ ءِ مردماں گو ایشی اپیل کنے، اے ڈی سی ءَ کلینڈری بداں، اے قابل نہیں ڈپٹی کمشنری۔ اے شو دست پا دنی کتگاں، پدا نام دیما لج تر نہ کن بلوچ لکھے۔ آ کیساں ہی پدا کن، پدا اے وجہ صاف کتا ڈی سی را داتا۔ انچو ناانصافی بی، انچو ناانصافی بی تو شے آ بھی مکن۔ آہنی بی بلوچیں کرا۔ جا تو نی ترس و بیار مارا بدے۔ اے گری سر کے مننگے نا، اے ہچ کار نے پچے سانڈیں ورنا شتگاں۔ عزت و ناموس میں پامالیں۔ زریں، ما چہ ترا ہچ نہ لوٹیں۔ مئے ماتیں وطن، مئے مکہیں سرزمین ءَ ہزاروں سالیں بلوچاں ون نان داتا۔ ما واجہ تئی روزگار ءَ نہ لوٹیں، ما تئی نوکری ءَ نہ لوٹیں، بلے مئے مردماں بل اے وتی برات ءِ کرا رواں نانے گراں، اے زر آیانی براتیں بلوچانی۔ آودا تو نانے گرگا نہ لے مردماں۔ ما ترا چے نہ لوٹیں، بلے بارڈر ءَ مردماں بل عزتی نانے گراں۔ شوانگ بھی ٹوکن۔ صبح روے پساں برے چرگا منا حال بدے، کائے منا حال بدے۔ اے صاحب مئے حالت ایں۔ نی اگاں اے گپ بھی غیر آئینی آں، اے گپ بھی غیر جمہوری آں، من نزاناں اور جمہوریت اے ملکا چی اے؟ جمہوریت چی چیزے نام اے؟ کجام للک ءِ نام اے؟ آئی ءَ بیار مارا سرپدی بکناں، بلکہ ما ناسرپدیں بلوچ، بلے من ترا گوشاں، ما آیاں گوشاں، شما دنیا ءِ یونیورسٹیاں ونتا، اے جبر و ظلم انسان ءَ ہمینچو شعور داں، آئی ءِ دلیل اش انت۔ اے مجمع آئی ءِ ثبوت انت۔ مرچیگیں مجمع آئی ءِ ثبوت انت۔ تو بلوچ ءِ دود ءَ آدرو کتگاں۔ ایوکا تو نہ، پرچا ترا گوں لاتے مردم گون آں کہ آ عربستان ءَ شتریں ہسپ، اصیلیں ہسپ عربائینگ انت۔ دنیا ءِ توکا اصیلیں ہسپ عربائیں ہسپاں گوشاں۔ عرباں ہر وہدا ہسپ استبلا باز بیتا، گڑا کم نسلیں ہسپے و اصیلیں ہسپے گیشینگ گران بیتا۔ گڑا آیاں چو کتا، توجیلے سازتا۔ صوبا چے ہسپ لٹ دئیگ شروع کتگاں، ہمے استبلا بیتگاں۔ بیگاہ کہ بیتا اسر ٹیم، نی کاہ و کدیم آرتگاں۔ ہما کم نسلیں کہ ہسپ بیتگاں، آیاں گوشتا واجہ اے ٹیکٹس بیتا، صوبا مارا جتگی، بیگاہ مارا کاہ دئیگاں، پہ کاہ شتگاں۔ بلے آ اصیلیں ہسپ بیتگاں، بے کاہے نیما کدیمے نیما نہ شتگاں۔ تو یک ٹوکنیا پو، یک ٹوکنیا پو وتی براتانی کشگا بھی تیار ئے۔ یک ٹوکنیا پو ترا میڑینے، بلوچاں میڑینے۔ یک اے کئیگیں، زمین تئیگیں، وطن تئیگیں، اے ملک تئیگیں۔ ما آ روچی بھی گوشت، پاکستان مئے ملک ایں۔ ما کدی نہ گوشتا پاکستان مئے ملک نہ ایں۔ پاکستان مئے ملک ایں۔ ما ہر وہدا گوشتا مئے ملک ایں، بلے بلوچستان مئے وطن ایں، لوگ ایں۔ وقتے منی لوگ بون گے، گڑا ما تچکا گوشاں ملکا وت سنبھال۔ بچہ شورینگے تو۔ اچھا، پدا ہمے ٹوکن ءَ یک کارے کتا۔ دو نمبریں میر انچو پیدا کہ پوڑے لیٹن میرے در کے، پوڑے لیٹن میرے در کے۔ گوادری گازے بانے میر۔ پوڑے لیٹن میرے۔ انچو میر۔ میرا بزاں خود کفیل بیتا مکران بلوچستان۔ ہما میر کسے ہچ نہ کرزاں۔ منشیات فروش میر، دز میر، قاتل میر۔ بابا، میر ہما وہدی تو شرتے کسے میر کمبر نام ءَ بدنام مکن، بلوچ وتی ہسٹری ءَ زان، میر کمبر پہ مڑا و پہ میار شہید کنگ بیتا، پہ میار شتا۔ دودا کہ سورنگی ڈنا گوں 70 کنگرا شتا، آ بلوچی لج و ناموس ءَ پشتا۔ و تو وتی راج ءِ سودا جنے، پدا بلوچانی کرا کایاں، انچیں تپنگ گوں چمسور بروتاں انچو تاب دیاں، ہمشاں آ گورانڈ کہ جنگی ایں، آئی کانٹ و شاہ رنگی ایں۔ آ گورانڈ کہ جنگی ایں، آئی کانٹ و شاہ رنگی ایں۔ و بلوچ سہی ایں، اودا شمارا چتل جناں، پدا ادا راہ دیں تو بلوچ سرا شیر ایں، وتی برات سرا شیر ایں۔ پیشا وہداں بلوچ ءَ دعا لوٹتا، یا رب، من ءَ بے زر بکن، بلے بے برات مکن۔ ہنی پہ زر ءَ برات ءَ کشی، برات ءِ واسطہ کسے اور چونے چونے سازش کن۔ و ما انچو کہ واجہ ءَ سوبی گپ جت، منی واجہ ایں، قابل احترام ایں، واجہ مولانا عبدالغنی زامرانی کہ داتکا، ما آئی ءَ وش اتک گوشاں۔ اے ڈولیں مردم ادا آگایاں، بلوچ ءِ اتحاد ءَ، بلوچ ءِ یونٹی ءَ پو انشاءاللہ مئے حق ءِ عالم کہ تہا اتکگاں بلوچانی، بلوچ ءِ نی حق جنگ نہ بیت۔ ما آ مخلوق اوں دیتا، من شمارا گوشاں، 40 سال ءِ سیاست ءِ توکا من وتیگا، من مرچی انچو وشاں پیشا نہ بیتگاں۔ ہر وہدا مردماں گمے گون بیتا، راجی دیتا، مال مڈی تئی پلگ بیگیں، تئی مخلوق کسے جن، مظلوم بے گناہ جنگ بیگیں، تئی حقوق ترا چی پچ گرگ بیگیں، بلے گپ جنوک نے۔ گپ جناں مردماں شوریناں، پدا اودا رواں باباں اسلام آباد ءَ، اسمبلی ءَ رواں گپ جت نہ کناں۔ اپوزیشن ءَ باں گوشی ما و اپوزیشن ایں، اقتدار ءَ باں گوشی مارا اختیار نی، گڑا ترا سیت کے سوکیں، پیماز سوکیں تو مردماں الیکشن ءَ فائٹ کن۔ تو پرچا روئے ترا کئی بود نہیں۔ بلوچاں، اے نیلیں زر شمئے براتیں۔ نیلیں زرے خصلت ءَ بزیرے، نیلیں زرے عادت ءَ بزیرے، نیلیں زرے خصلت، نیلیں زرے عادت، اے سالٹش واٹر، اے سوریں آپ ءِ عادت خصلتیں، کیا نہ کٹی، نہ پسی، کٹتگیں نہ لیپک کن، پستگیں نہ لیپک کن۔ او اے عوامی زرا چے، اے عوام ءِ اے سمندرا چے، ما لوٹ کناں کہ وتی تہا چے ہما وروداں بکشے، ہما کٹتگیں، ہما پیستگیں کہ بلوچاں میڑینگ لوٹاں پجا بیارے۔ او سورے او کٹے توکا فرق بزانے۔ بینگ و زہر توکا فرق بزانے، شیرکنی و تہلی توکا فرق بزانے۔ اے فرق شما زانت، گڑا شما زانے مئے رہنما مولانا ہدایت الرحمان۔ یک مزن زہرگیں بلوچے کہ آئیا بالکل قانونی و آئینی جدوجہدی، بار بار ما بگوشیں قانونی آئینی، چون نہ گوشیں داؤد زار گراں۔ ما مرت ایر بیتے قانونی آئینی 75 سالی تو وتی عمل ءَ چہ پیش بدار نا، تو واقعی قانونی و آئینی من لے۔ و جہد مدام۔ تپنگا انچو زور مان نے، سلاہ انچو زور مان نے، انچو مہلوک ءَ مان۔ پرامن جدوجہد دنیا ءِ توکا درستاں چہ طاقتوریں جدوجہدے۔ درستاں چہ نرمتریں چیز آپیں۔ چیے؟ بلے آپ وہدے کہ ہار کانا گڑا تلارانی دلبندا بھی دیری۔ عوام ہما طاقتیں۔ ما گوشاں عوام ءِ گپا بزیر۔ تو نشتگے بدنیت کہ ما چو گپا بزیراں، یہ سیاسی کارکن ءِ گپا بزیراں، باندا دگرے پاد کئے۔ ترا سہرابی گوشتی منی گپا بزیر، تو نہ زرت۔ تو ریپینت مرد۔ ترا پدا جلسہ ءَ گوشتی گپا بزیر، تو نہ زرت۔ تو نہ بی۔ پدا دھرنا ءَ تو شے گپا مزیر، تو نہ زرت۔ منی ہیال ءَ تو وتی دیم ءِ سیاہ کنگ ءِ رند ئے۔ بجا بلوچستان ءِ مخلوق نی پاد اتکا۔ بلوچ عوام ءَ تو رد دات نہ کنے۔ اے روبا کہ تو داشتگاں، برتہ لٹکیں، ایشاں بلوچ پجا کاری۔ اے درستاں پجا کاری۔ آ اے ڈولا واجہ ہر رو روبا شت بلوچ لوگا مرگے دزتی۔ بلوچ آخریا بیزار بیت۔ بلوچ ءَ تلکی چیر کو روبا گئے۔ نی بلوچ ءَ پروتا اے آئے بے رنگی سرپد من روبائی بے کشم۔ گے روبائی لٹکی برے۔ نہ کشتی۔ بلوچ ءَ نہ کشت۔ روبائی لٹکی برے۔ روبا شو پہ بادشاہ کہ بلوچ ءَ منی لٹک برتا، منا گو ناانصافی بیتا، منا گو انصاف بکن۔ بادشاہ گو ما بلوچ ءَ سزا دیاں۔ گوشی، سزا ءَ منی دل ءَ گواتے نہ جاں۔ گوشی، کار کپتگیں روبا، بلوچ ءَ سزا دئے تو چہ کار۔ گوشی، آ ایشی کہ ما اود جنگل ءَ رواں، دگہ روبا من اوشا برتا لٹکیں روبا۔ آ وا بلوچ ءَ یک روبا ای لٹک برتا، مرچی ہمیچو روبا ءَ، مرچی چکے لٹکا ببریں۔ مرچی بلوچستان چوشینا چہ پریں۔ پدا اے مرداں اجازت اوں نے، نیپگا آنجگے بہ بنداں، گوشی ربڑے مان بکنے۔ ہمے ڈولا ای بے عزت کتگنت۔ اے بے عزتی ءَ چہ گڑا تو تی مخلوق توکا بیتینے بہتر نیا؟ نی ترا ہے، آج دوشی یک ایک دیگا پرماتے، ترا ہما کروس وڑا ایک دیگا پرمایا۔ مردیا فامی ہستا، مرگی داشتگا۔ یک روچے شت، کروسے بھی ہستا، کروسا گوشی، گندے باندا چہ تو بانگ دات نا، تئی من بندوبستا کناں۔ کروسا چارے، کش گورے میتگاں دگہ کروس بانگ دے، من وترا چیا کوشاریناں۔ بانگ ندا بزگا۔ دومی روچ آت گشی، نی ککائے نا، نا، بزاں مرتگے۔ تی پٹاں ما گوجاں۔ کروس لگے بزگ ککائیگا۔ سیمی روچ آت گوشی، نی ہیک بدے۔ نی کروس لگت گریوگا، ہمینچو گریتی تانکہ ایشی پٹ پلتاں سجیں۔ گوشی، دریگتے آ روچی ما بانگ وتی بند مکتیں، پہ عزت منا الار کتینی، کشتینی، مرچی ہیک دیگا منا پرمائیگا۔ شما اتکا حالت ہمے کتا۔ ما سرکار ءَ گوشاں سنجیدہ بہ بے، سنجیدہ بہ بے، تو چے سرپد بے؟ اے مرد کہ نشتا، اگاں اے حقیقی لیڈرے مہ بیتیں، دگہ یکے بیتیں، انچو وعدہ، انچو مخلوق آئی قد پشتا بیتیں، آئی دو کیٹک پدا بگلا داتیں۔ بگلک، بگلکا۔ بچہ دانایا گوشتا، درچک ءِ برکاں یہ شاہ جال باں۔ قدرت انسان ءَ مزنی داں، آ وترا کستر کن۔ آ انگا ہما فقیر نشتہ رام۔ او اے مردا کو تو اگاں تصور کنے کہ اے کفن کستیں شان چو گورا کتگاں، گڑا ما ترا گوشیں ما بلوچ ایں۔ بلوچ پہ زبان۔ اے کفن ما ایشی واسطہ وتی سر دئیگا تیار ایں، ہر بلوچ تیار ایں۔ آ جمہوری حقاں لوٹگیں، جمہوری طریقہ ءَ، آئینی طریقہ ءَ مئے لیڈر، مئے قائد لوٹگیں نے۔ آ مرچی حق و باطل جنگ توکا حق نمائندگی کنگے رہنمائی ہے۔ راست و دروگ جنگا راستی نمائندگی کنگیں۔ زوراک و نزور جنگا نزور رہنمائی کنگیں۔ ظالم و مظلوم جنگا مظلوم رہنمائی کنگیں۔ و آئی ہمراہ بہ بے۔ شما ہمراہ آئی؟ ما آئی گوشاں، 70 سال ظلم نہ، بلوچ کور دلبندے ہما گزیں، گزا زانتا نا؟ ہما گزیں کہ صدائی سال، ہزاریں سال ہور گواری، ہار ملنت آئی سرا، شاہی جار رواں، بلے پدا تجاں اوشتی، بلوچ ہمیشیں۔ اشترے کارداری ءَ ساربانے، آئی ءَ تا پیر بیت اشتر، شو یلہ دا، من یلہ دے تو نہ معاف بکاں کہ چماں غلطی بیتا۔ اشتر ءَ گو ترا تو دگہ نہ، تو منا کاو قدیم کتا، من عزت داتا، تر دروگ پہلاں۔ بلے ہما روچی گندے تو ہری ءِ لٹکا منا بست، ہما ترا بہ پہل نہ باں۔ نی وترا ای ہرانی لٹکا مہ بندے، متحد بہ بیتاں اے واجہ ءِ پشتا کہ نشتہ شمئے درمیانا، اے فقیر ایشی ءِ پشتا بہ بیتاں کہ شمئے ننگ و ناموسا پہ جنگیں۔ ہمے سوب ءَ جنگیں، ہمے سوب ءَ جنگیں، سروں چٹگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں۔